الو ازول فلاون عيني العيني تعطيله ناخذ سلام. كنا كاين لهاني تعطي ابراهيم. مرحبا يسوان. Salam alaikum. Bonsoir et bienvenue à tous. À Seguin Toilem, je suis pas seul. Bah oui. J'ai un invité de Marc. Et que tenait à Dan, il y avait son fils, Tofir. À Seguin, c'est le père de c'est cher Salem. Et Dieu s'en a sagui pour nous honorer de sa présence avec bien sûr M. Hassid Dussar et donc elle m'a تجوا initial كل سلم صاحبي باقدي من البدا تصيا طورا اسمي نبدا وك مشوارا قلنا الفن لكن وكي النبدا تيكلي. Alors, pour commencer, donc, il y a beaucoup de choses qui se préparent de la chaîne YouTube. Et là, quand à la chaîne Chanagi à t'abonner parce que c'est pour c'est pour le référencement. C'est pas pour le nombre de narrations, c'est pour le référencement. Parce que qui sont indisponibles sur les et puis elles sont un peu de façon anarchique et sur le web le peut dispatcher. نخدم un effort considérable نجمع دوك ريون مكان donc حملة كام وسنني يسران enfin tous les albums en général نجمعت ندير donc اما دي Spotify اما دي YouTube اما Deezer. D'ailleurs moi je les connais pas très bien ces plateformes mais كان وندير c'est bien لو كنا تروح مكاكي ما سمع دز مرة تروح ما تكليكي ما في يوتيوب pour vous abonner باش تولي ما دفع كان حوايج جديدين وكل يكون يعوض الاخبار. Et puis c'est une façon aussi d'encourager le travail qui نخدم هكا كيني باش كنو نقرر مثلا نكرز القمان. Voilà, parce que autrement dit, on peut se passer un peu de tout ça. نزمر كل يوم نديرو حاجة قيمة يشغليش ولا نشتاقيو كل يوم نفا ونتنسيو نزمر ثنج خاطر يسعى العثاب كمان باش ونتنسيو. فما إلا كون وداني vous ne faites pas l'effort pour essayer de mettre ça en lumière, de mettre ça sur vos projecteurs, voilà, donc faites, écrivez donc Good Live si vous voulez, si vous le pensez. Et puis voilà, donc une vidéo hier, à ça, mais Cheikh Salem, c'est l'espace à guerre de Nkarie. Ça fait شحال نقرا يبوس هذا النمليل باش نضحكوا تمثال ناو كنزيك اسمي نبدا. Donc, مرحبا سيك اقلع ذاك studio, il y a que la musique et puis il y a que ça de vrai. De toute façon, il y a que la musique qui est vraie. اتصل الحوايج ساعات تديني ضعف شنو مي شحال هكا الحظ وكذا كذا فنان الكل مي كنين زوال استديو فتا كنين كنين اكزاكت. كان نبدو سي بوسيبل دوغمونتي ان بو لو سون قارن داكي لو سون وي قارن داكي يخص لو سون. نسي الخطا الو راه كاينها المخرج كان كابيني كثار الاخبارات كثار ميل هكاكيا الناس لو سون جينيرال ولا سلارا كدير الكاسك جدولير يمكن كيس لا قارن سي ميو سي ميو يمكن تصلف مازال ترنم شطه فوالا هذا كيثورا اللي بريسك فون هاك قارن بارفي بارفي ابراهيم عرفت ماشينين فوالا انا نتريقلي كلش فوالا باش تسيلي على اوتور باش تسيلي باش تخمض سالم ما عندي لهان يا اخي وي بيان سور اني لهاني تعطي لي ابراهيم ماشي كان يتعطل يعني راه خاصك إلا قات يسنض لي زوتي وي إلا قات تدخل دوك مكانات أغراض يمكن شاب غريو داخل تماشيني ناقي ثين عوري ناقي شتو راه ديباسي ضي خدم ذاك لي نيوتن ديباسي كيحفظنا روالك
اي باسكو ثلاث مرة ملي جات السينوض باش كني كون سي لو تيغان en fait خاطر vous êtes sollicité un peu par les autres artistes, vous avez une formation qu'on a créée, elle a servi un peu tous les artistes. Donc on a créé la formation avec Exact, c'était... créé le programme Brahim Tayyib, elle a servi toutes les formations. Mais je كان Exact. استعرفنا لي فنان نظن ما واش علينا كنا نخدميت باش كني De toute façon, أكيد لا. اكيد لا. Et la formation, مازالت à ce jour. Bien sûr. La formation, خميس شو سميتو سا كريم طه التياتر c'était à Béjaïa. là c'est une petite salle voilà. Et puis il y avait un orchestre de je crois qu'on était à 9 شحال لا ديس بعيد الحين لا. يسبع. Le Karim Taha l'artiste l'ancien l'artiste du scène يحضر il gars qui قرروا نديرو il y avait 70 musiciens يقلعبن tellement il y avait du son c'était plein il y avait des nuances parce que la musique les nuances. Ouais, parce que فوالا ما استعنا ذاك الشيء دونك نكون نسوسهم جينيرالمون. Oui. ومن بعد ما ننطق فوالا يتبان الاوركستر انت هناك شويه هناك اون ديري ذا الجوق. ذا الجوق effectivement mais exact. C'était en fait parce que quand les répliques elles sont bien définies elles sont كل شيء donc ce qui fait même la différence اللي ما يلعب بعد هذه يلعب الارتيست كلش جد على القار كاسكي باسكو نحواج على كلش يتبان équilibré. Ah oui, donc mais ce qui fait voilà voilà ثنا ولا غورك يا سلام. D'ailleurs, d'ailleurs, quand je vois ما تشفى une fois je fais exactement يعني عندنا نخدم il y avait on n'était pas seul donc il y avait un plateau donc نلا نكولين il y avait d'autres groupes donc كيما عندنا نكوني فوالا كوم نكوني دونك ما تغنى داك الشيء اون تديرونج با دونك تغنى واحد داك الشيء العود مي السوسمات دونك ما تيلي رفدا نكتم ندير كل غينا بعد ما تجي لو تو الجروب نظن دونك لا سونو باسكو ولاش نيونسينا راه ينث من بعد ابري لو تكنيسيان لا يون بروبليم سن سام كان بدي بدل التور نفس خسر لا سونو تسلي ناري توشي ça compte un musicien qui est nuancé sur scène d'abord la qualité de l'instrument مثل عبد فور l'instrument du اسي روح شويه نروحي نسمي مثل عبد السلاقل عندك لا تلعب السلاقل عندك لا تلعب فور كوم سا دونك هادشي لي هذه لي نيونس اي بي لوركستراسيون تدوكل سنيك تسنين اغريابل الوراي رويدي دي سمحاس. Exactement. Donc la formation et puis voilà et en plus du côté du côté professionnel bien sûr le professionnel d'abord le Cheikh Salem des lycées il s'aide en tant qu'enseignant de musique alors il découvrait la flûte traversière alors je suis خدمت على كل حال les groupes زيك mais كني en tant que سمين بدا سميتي بود كنسلم اللي عساك الصون يعجبني ناس سي بيان دونك alors نبدا حتى كايني نسلم عند حسن فين تسلم في تذكر بس الخير بروف دو مات يعني اكسيلون il a وني جروب ثغرولا un guitariste incroyable نروحو نتغنيو un peu partout يمر نتفع لا يفاو عبار سي lycée ça fait c'était incroyable أماكن لابول طردق قراب دوك نبدا نروح نتسول نروح نشنو على كل حال سي با ماشي سي سوردين مي سيتي تري دوموندي هذا الليسي البروفيسور دو ليسي ودي اكنا ديما قال كان لا قد غال ما ثاني ما تحديني ذا نشبلتي لا قد روح ما ثاني ما نمول شتنا سافا با شحال نروح يوم الوقت كنا نلحو شاك ويكاند شاك كل ثيم دين نخدم دينا سورتو دي شتوات ولا لي زانترن دونك الحوتاره سيخا من بعد ندير كليه دونك بور اوكوبي دونك لي زيليف دونك خدمنا سن بروغرام دانيماسيون
نلحو نخدم لي سواري كاين يكتشيني يافي تشونغ سي لاني تدوي ذنا حسن لاني عمر في الشعفور عمر شعفور بيه فوالا جو بونس لي دي وقيلا يافي ذنا دو نعم تروا تاكني قالت لي سي سميتو راستنزياني من بعد لا يخدم باسيست باسيست وي سي فري ابري يحبس ابري كمل لك نبقى دا غوشي وي سي فري يجو بيان بليس وي ابري يحبس من بعد يقلب يخدم كلافيي من بعد وي سيتي دي مومون انا في كاميم لو انني الليسي زهر سورتو كون لي سواري نخدم ذي لو هول يكسرني ما فيش شاك فان دو تريمستر chaque fin de trimestre نخدم لا سواري نكيني اون فيت دايور يمرني نكيني ماشي زعما شنو كاين شنو كاين لي زيليف ديال لي بيرمانونس ومن بعد ياخذ ولا حرصنا باش كنا بور لالبوم الكل انه هني دي جمع نوك انكات يدريمان نقال نكون لي شانس باسكو فات نخدم شفاش نخدم لي مولتي بيست لي كاسيت سي مانيتوفون اكزاكت عندنا بليزيور مانيتوفون نسجل لي شاكين باغ اكزومبل نسجل ساعه une guitare من بعد انا جامي لونجستر l'enregistre tu fais lecture et tu utilises un autre magnétophone pour enregistrer sur un truc il se font des trucs incroyables. Après, par exemple, quand on veut impressionner une copine, une fille, une camarade, la cassette. قبل الدفع بس après vraiment تسعونو لي شونسون هكي نوتامون وساني شحال يدي سقسينا في وساني مع وساني ابراهيم كمل اولي كمل باسكو مكثر ما كنا نروح لريع كورن الاستوديو افيك رشيد مزرق نصور السلام سيتي مانيتوفون بوند 4 بيست ما تشفيت 4 بيست وي دايرو دنو فارم كان ندير بلاصي مثل دي فلوت بلاصي ثت يا دي فلوت بلاصي ديال لا بيست دو لا فوا عندك شو صمود في تغنيضه لا بيست ماستر سادير سي شغل بلوس لو ماستر ديال ما راح هذه ماستريزي هذه واش كاع بور لا بوند ديريكت سادير ميكسي هذه كي سجل لايف ميكسي فوالا اكزاكتومون ما كاين دي فاب الالبوم C'était des moyens très dérisoires. محسوبين قلني ما راني دايور نقالهم فيكني كان باش ندفعوا الكل دايور سي حكاينا كيم بعد بس alors سنني تصدي سقسينا مك est-ce que c'est en relation avec toi Nagala tout ça mais bien sûr qu'il y a une relation avec moi directement mais ماشي سوا وحدي لان عباد النظام كل يوم يسعى سون هيستوار وفات مش محسس خاص توك لي هيستوار خاطر كاين يحكوني يد chacun me raconte un peu son histoire يتروحوا دي قريد فوالا اش قاضي الفلان تكاع باس با بان دو دير لي نو ابري مسكت لي هيستوار كي ستيرمين ان بو مال هكا ولا شو نسعى une histoire qui est terminée كيني personnellement. Voilà, j'avais une copine émergée. On ça fait on s'est تروح الدول الباكا تروح كذا نكون نروح الكل et en même temps c'est tout est mélangé. Il y avait justement j'avais encore un enregistrement. Il y avait un enregistrement jusqu'à très récemment quelques années comme ça j'avais un enregistrement une cassette, un lettre la chanson à Guin au Sénénir. Et puis il y avait quelqu'un avec moi, je ne dirais pas son nom. Il venait de se séparer avec sa copine. Et il y je fais assez le son de la cassette. C'est incroyable parce que ça lui a fait tellement mal l'histoire. C'était des moments intenses et puis c'était le départ quand on a l'aventure au Sénat l'université comment ça va se faire et tout et donc avec précision c'est juste parce qu'on ne peut pas citer la vie privée des gens
Mais voilà, donc sinon, après l'université, pareil, et pareil, les histoires se ressemblent un peu toutes. Ça commence une histoire, bah, ça débute bien, bah, commencent les soucis, bah, c'est les séparations, et ben c'est la vie, c'est comme ça, et puis c'est d'autres, et puis ça va, c'est d'autres histoires, ainsi de suite, mais voilà, donc c'est en lien avec, donc tout ce que je peux chanter, il ne peut pas être, ça veut dire, c'est pas forcément une femme comme ça. D'ailleurs, ah oui, ça fait je sais pas à qui on a dit. الناس ابراهيم tellement يعشق يوثا مي يدرغل parce que la chanson نيا ولي دوقسن انا المي ولو يترقون المي جرح ثيزري ويدرغل انت لست كوسك مطيع c'est une métaphore, c'est une c'est vrai, c'est une chanson d'amour, mais j'ai pas pleuré à là, mais c'est quand même c'est de la, en fait c'est de la fabulation. قرغسني إبراهيم والدرغلة يتولي نو أنا ناس نمس النيسانس مي لا ناس وكذين أين دعشة يدس ناس يتولي ولا رنكوني سورتو لا بيريود نسعد ديال الاستوديو تير كلش يفتكر مثل يافي الطاق ولا ما تكشم داكني لا غير لا بريمير فوا ستاجير نقي ما كنيت دم داك كاين الكارت تنض تدقنا كاطو دينا الطاق تزرع بالك الطاق انا كاوي داكني انا كان مكتوب على الطاق نين من بعد tu m'as expliqué هذا السؤال le reflet de la lumière et c'est السؤالات مي با حكاية plusieurs fois تما شاوت نتوردت سيدي الزين على لا ميوزيك au fait la lumière elle peut même s'entendre يا وين كان c'est-à-dire en fait ما تهضر في les couleurs ما الدنيا les couleurs ça s'entend et rare les gens qui ont cette finesse de définir, de décrire les choses, d'associer les sens à d'autres. Tu vois, moi, زمر أتصلض سولني les sourds-muets ما راك يدي والي l'expression قدمي يسلايا كيد ماشي ولا كيد يسلايا كيد en fait et parce qu'en fait le seul le moyen le plus approprié chez l'information de l'écoute et au Qaroïs, c'est son regard, c'est sa façon de regarder, de voir les choses, de percevoir, d'être réceptif. Donc izmarek disel soit nice l'entwaleni تحسيس. Il y a des gens quand ils écoutent تفضل التوالد قولني سصر اتفق ما يحسسك دنا. La preuve que nous les enseignants par exemple ils viennent l'élève ما توالد على حسب بني سكنه توالد الناس صار ما يتحسس دنا ثاني يروح ديك سنت شفا دي ابراهيم ماني اللي ديال الهول فتاقل تحديني ديال الحون طالون سنه الدرز نسن وي بعد كاينين نتسوهم une fois même je fais il y avait يوتي دي عندنا كاكيني دونك ثناد ميم القديس تساو كاكيني اما القديس تون برونات كاكيني تتفض ستاديو بورتو تطول دارا مي اترافير صوتيس اترافير جوست ما السير لا ما زمر ذا دينا ذا لا دينير فات توفيق السير ذا سكان لا مثنا ذا سلم انا نشوف التحليل Tu vois, donc même si بنادم وتولي راه يتحلفوا سي حلفا النيز ما غادي يولي لي كولر نيز ما غادي يولي ستادير اين كنت ولا راه ما تولي اترافير لي سونساسيون لي سونوريتي نرا سونزوريك يبا الشيخ محمد الحسين الشيخ محمد الحسين كي زرع سلمتك الشيخ محمد الحسين الولي يقلن ذيك اللي جينا
نعين الحمام وساون il a une aura et en plus c'est un auteur, c'est un philosophe de la vie. يفرو تمثال ذي ثدار يفرو الامور مقرنين. الوغ سميتو روحوني غور السيروم ديال الناس ملي تخدموا يمكن تفرو غير مدان. الناس يسهل الناس كونت يا دي ديفيرون الحمق وين يحمقن اس جاغاسيني غاز ديك الساعه شطوح الحق بنا نظام وين عقليه معليش كساضان ولا انت شي واحد خاطر يزرا اللي il est sage ماشي ذاك اللي كتراجو ابري كلشي يغونط دون لوند تفرت تمثال ان الناس من بعد اما رايلين ما يلين حمقان ولا شان الناس وذاك تشقاو تندي يكون وين انا سامك تعقلض العباد يشوف ما عنده حساب ما عنده نظاف هو اللي يقينا في مغلي خاطر من بعد ندوي عيوث لقى اساكون ندوي كريتو غاش ودفي انترا هكايا مالا الحرشم تابوتي مسوضم لو تابوتاج مقران زمرا نخدم كريتو غاش يعني سي دي تجديدين فوالا. Donc, les rencontres c'est justement pour tout ça. Il y en a voilà, essayez d'aller sur YouTube, de chercher la chaîne et de vous abonner parce que c'est important. Votre appui compte aussi. Mais vraiment, nous ensemble parce que c'est vrai, يتود الكل يتعرضوا كم كان يسمح des choses mais le concours du public peut-être سنفكروا كطاسة زال même ثمورثنا غوص كيرا زال يسركل غاس ما on va commencer à zéro mais vous êtes un peu c'est votre responsabilité aussi le fait de ne pas faire apparaître, on a encouragé vos goûts et la nature a horreur du vide et les gens intéressants perdent des espaces et c'est toujours de la place à la médiocrité c'est la médiocrité qui prend place. Donc c'est bien. نعم ولاش ما تاعكم ثافي وإن كان راه دارس الزاي تاعها في الزمان الحالي واش هذا يعيو فوالا سي سكو جو بو دير. دونك فاديني سقسنت الشيخ محمد الحسين كاين ناس ام كيتميز ضمن مذنن ناس كاينين مذنن توالي خصنا ما كني توالين امان نار ثقرات ما كنت توالينا مدن امان ديال ثقرات ستادير توالي خصن ما لنا خشلاون ما لنا c'est exactement pareil parce que le regard le sentir quelqu'un reconnaître quelqu'un identifier quelqu'un c'est plus que le regard quelqu'un reconnaître quelqu'un identifier quelqu'un c'est plus que le regard. Quelque chose d'apparent comme ça qui peut t'attirer qui détourner في الحاجه اللي يقلق وميقلق تحصلك شي تحص دارا باسكو لو regard la vue t'as pris la tête. Voilà donc هذا نوع على هذا الليسي باش نصروحوا يرى الشيخ دونك ميدي مضارنا على الليسي كما صان نتورغانيزيو كيما نخمم دين بتيت فورماسيون تمشطوح batteur, basse, flûte. Et on a fait des concerts extraordinaires en plein air, en plein air des Jumbo, par exemple des Larva, à Nida. C'était des concerts familiaux. Je fais de ça. Les esplanades de nous comme Barra, ils dansaient en famille. Jumbo, on a fait deux Matraofa, des fêtes de Thor, je me souviens. J'avais une petite sono, je me rappelle pas. Mais on va d'après même se mettre à Alger.
quand même ندور لي زونيفرسيتي كو سوا تيزي يوزو دي حسناوة دي قيناثي وداعيسي وقيلا بومرداس بوزريعة لا فاك سنترال دونك اشاك فوا مايلين لي زيفينمون هاد السيور تاع الليسي خاصو تهضر سنتين هذا نفس الشيخ سالم مدي راح سلمو ما نوليش لي بورطابل لا ندير الفيكس كان سوا تفضح من ذا سيافا ربي ناينا ثم بعد المين يدح مثلا يسول دي ابراهيم كي قرا مثلا راح ناسي ولد بس يافي توجا النيميرو نسول سوا الجي دونك جيت نتصور ديال الليسي et on a passé quand même des moments محسوب que ça soit avec les élèves venus lycée نسافدينا ديال الجزائر نغوي يديروا حنا سي تمدين نظن c'était vraiment une période d'ailleurs même que nous disons في Dominique pas mal de chansons et de skills دينا غيتسنوا الفاض علمي الصوت خرج le deuxième enregistrement je pense يا ولاد فايت وقيلا ولد فايت ابروبو ولد فايت جوستومون سالمت l'intelligence artificielle sort justement je voulais parler de ça il y a un petit moment et c'est important à Chaoundinia les fichiers justement des mecs نحملك زرع داشوك سنومي ثمورثي تساروت داير تهضر ديت فلاس قلنا لكن تساروت شحال قلت استاذ نكوس صغيره تعوض تمام شي لسان ولا نو تعوض غير جو لي با شونتي دايور سي بالي والكو alors j'ai اسمد quand on voulait les republier donc j'étais obligé de les remasteriser donc j'ai ramené les fichiers et je les ai d'abord démixés démixé, c'est-à-dire le fichier NIA d'Awadakun à te séparer dans l'intelligence artificielle qui défraque c'est un multipiste avec 8 pistes et donc ذلي غافاش نخدمنا كني واش قاري تميكسي بيان سي با لا بان دادر زمان ساعد كزيميت نيك تميكسي بيان وهذا يتسارونجي بيان وهذا يخدم بيان كلافي هذا اللي غار لي بيست لي باس لي تروك حملك لي جيتار لا يبغى كان الانتيليجنس ارتيفيسيال تروح 14 سيكل en arrière et ben واش راد تكفل هاكون كان de toute façon tout ce que vous aurez dit sera retenu contre vous alors il vaut mieux on a des هضر كان شربونا كنيسينا ما نبداو كاع justement parce qu'il faut donner ce conseil رحنا للبحر تربعت هكاكي قراص نكنيسنا غادي هما يتزوخون والله نكني والله صار الموجه خدم هكاكي با بروبليم تاع هما يحوثيو اسمي بدا البحر يكشم منك زعما هو يقيم ذيك وكي يكشم هذيهم زعما يكشم يبوث البحر عادي سوا لاسني قارن يتشاي البحر قارن بركوت مسخره راسنا شو صباح الزقول صدتهم صاحبي يموت يتشاف البحر باسكو إلا دي اسكي اين كني ويسينارا البحر يتساوي ذي عوامل يتساوي اون جو با سورتو انا لانو اذا كاينين السنه غدا هما من تسمى ثمسنية كاينين تسعة كوميم تسعة من الحديث باش هدينا في السنة دونك يفو البروفي اكزاكتومون باش القراية والسيدة غن ابسوليومون ناقد ميدن ديميكسي سوا شاكي وفيغ العيوب كون كيما نتوكلخا لوانني ناسور ثميكسي نكون نيمان نسينا مي كوميم ونايلين دي الميتيي je me dis le son ça a déjà quelques années d'expérience mais ça a الحق هذه الغلطة ثمتي داك par exemple une sorte de les basses elles parce que les basses ça prend beaucoup d'espace la basse mais vraiment ça allait dans une présence d'un son efficace les basses et puis ça étouffe l'ensemble enfin moi il a les basses dans un mix تجد كان لي زانسترومون يسعان لي باس même الكتيبه تشبه بس يخول فهم كي يكتب لا كلي elle pas la même différente parce que c'est on clé de fa oui تشبه بس يخول فهم كي يكتب لا كلي elle pas la même différente parce que c'est on clé de fa oui parce qu'il y a des توفر قد تحسب ثلاثه
ما عندهم ثورة اون بافل متطوالة تسعة بومر تسعة ان تويتر تسعة ليغي donc les sonorités ما في الدونيث il y a toujours des fréquences basses des fréquences moyennes et les fréquences aiguës Oui. donc la voix humaine يعني كيف les basses des fréquences moyennes et les fréquences aiguës Oui. donc la voix humaine يعني كيف لنوين يسمى تسلماس لنوي عن ترقع les ténors les instruments de musique كيف les instruments avant il y a des instruments classés les fréquences basses l'end moyenne les aigus c'est pour ça que وذ كاع انتم تسميت خدمن اذارون la musique donc nous le faisons les trois clés parce qu'il y a 300 de la nature des instruments de musique y compris les percussions il y a des percussions les sonorités basses parce qu'il y a 300 de la nature des instruments de musique y compris les percussions il y a des percussions les sonorités basses il y a des percussions les sonorités moyennes c'est pour ça qu'ils travaillent les trois parce que l'écriture a fait une portée de 25 lignes elle englobe toutes les sonorités que ce soit les basses que ce soit les aigus les médiums mais vu la difficulté de lire sur 25 lignes chaque ligne s'y voit déjà 5 lignes وفن دام كيسامبليفيين وكان الغاشي هذا قارن بلا ما فهمت هذا وين كان سوا نسنا داك لا نوتني ils ont partagé les lignes ثلاثه لي كلي chaque بورتي خمسه لي ليني يساوون دونك كيف كان لا كلي دو سول ذي ثلماس لا كلي دوت يكترسونا في الصوت المس يركو اللي كتب فيبرين 32 فيبراسيون سكوند لو دو نساكوردين كوني ومن بعد لي سونوريتي نيكوردين كوني ومن بعد لي سونوريتي ني اوكسار 5 ليني دار اوكسار كان لا كلي دو فا سكيفي مانوالي لا كلي دو فا باغ اكزومبل ديال البيانو donc c'est la main gauche parce que quand on se positionne l'instrument le piano automatiquement la main gauche atterrit sur la gauche des sonorités basses donc هاد les sonorités قلنا ديال la portée يقلن اوكسار ماشي يساون par contre ثاني قلن يساون c'est la clé de sol دابا ملي كنتاقى la partition du piano تتحفظ الساعه سنه لي بورتي parce qu'on joue avec les deux mains. La main droite, donc, elle joue les dus. La main gauche, elle est basse. Mais tu me l'as dit des fois parce qu'on balance. Bah oui, la clé dut. D'ailleurs, même la clé dut, clé dut, première ligne, deuxième ligne, troisième ligne et quatrième ligne. Mais si nous faisons souvent, c'est la troisième ligne. C'est-à-dire, si nous regardons le do, il y a donc, deux lignes, c'est sol, deux lignes, c'est fa. ثلمس ندو سي لا 5e et نسعد لا بورتي de la clé dut يكسان 5 ليني عثنا ذاك خدمه رابيدمون يمكن نشوف الببليك امين امك très réceptif صافا حرشنا شويه الناس اللي نقدي ils écoutent avec beaucoup d'admiration alors j'en profite باش نتصور على السلام من طاهر مراد يوفال سلوس يحيى دو كندا طاهر مراد نصوض اسنك سلام يوفال سلوس يحيى دو كندا نصوض سلام ونبقى نجد في الهون يسمعوا النهار ميرسي الور طاهر سي لو باتر طاهر وي رحت ميم سيرتان طون هذاك ثلاثه ثمورث سي ان اكسيلون باتر oui, très bien. Dommage de Rehbes, mais j'ai vu récemment, ils ont repris les anciens musiciens de la ville de Tizi Ouzou. Kamal Hamoutan, Sawada Snoukislam. Il y avait quand même une équipe. Ah oui, c'est une équipe de Tizi Ouzou. À l'époque, Tizi Ouzou, les frères Aougbi, les frères Hamoutan. Donc, il y a récemment Tahar Marad, Oumin Sawad Slam. Voilà, il oui, il est sur TikTok, je vois ce quand il commente, je lui réponds aux commentaires, puis à plusieurs aussi, enfin je réponds à tout le monde en général. Je vois qu'il y a une belle interaction dans les TikTok aiguës. TikTok c'est pour les jeunes et tout ça, mais le futur de la musique, de l'art, il est chez la jeunesse. Tu sais, on est juste là pour transmettre. En fait, pour transmettre un peu le flambeau, c'est pas pour se pérenniser, c'est parce qu'on veut pas que cette tendance artistique, ce genre un peu
qui s'occupe et en même temps et de la musique et du texte et de la poésie, et en même temps qui véhicule des sentiments universels. Parce que c'est ce qui fait, c'est ce qui crée des liens, des ponts entre les peuples, entre les civilisations. C'est ce qui les extrémismes, l'égocentrisme. خاطر نشتكو سكربوني يغلقنا في مانيس أما النظام يحبس ولحونا راه وتسمليلينا راه ذوين نظن تغال نفوحن دونك سكربوني يغلقن يفوح أين كوفي زمات غلقوا أثيالي لا موزيسور سي باغاي بور لي اسبري عندك كان لي اسبري كي نسون با ايغي نشتكو يزمر يدير المخ يسوي فرار حرا ولا راه شنيك تصوضن arrière les extravagants la mentalité les esprits fermés extravagants arrière les extravagants la mentalité les esprits fermés donc la musique مخرصوم elle défie les frontières quelles qu'elles soient linguistiques non géographiques الموسيقى يكسفهمن les émotions et كربان ديال ومدان ديال القاعة بدات سيدي ومدان يهضر صوزرو كان كيجي فاسون انستينكتيف ومن بعد il organise ses sons il crée des outils pour faire de la rythmique نزمان de نغالو كارونش تاكي à travers l'histoire de la musique dans la musicologie نعم كيس نسمى نزرارة les académiciens comme ça le مزمر تعرف ك les gens, comment l'humain a commencé à faire de la musique. D'abord, un bébé m'a dit pour lui, il fait du rythme, il fait un truc régulier, c'est séquentiel. Voilà, déjà le rythme, c'est-à-dire l'offendit, il se masse, il roule مريكف. Et de la musique, la musique, il y a des temps forts et des temps faibles. ما نهضر في les temps faibles ou les temps forts, donc نكشم directement les rythmes. Donc il y a les rythmes, donc ما نتعمق, c'est-à-dire on va approfondir, donc il y a des rythmes à mesure simples, il y a des rythmes à mesure composés. Oui. C'est pour ça que maintenant 2 4 1 3 4 1 4 4, donc c'est des temps. Et les temps يا Guinée, ما نحوسات نفهم, il y a des temps forts, il y a des temps faibles. Donc دي la musique ما يلي بنادم c'est pour ça كني توجور قرا عسنا مي الميوزيسيان مي تيركولي سي بيان وين راه غير الموسيقى خاطر كني يبغوا لي غتسينوض نكردو كلين نحفظ اون اكوردي كان كاكيني انا نلعب دكتوراش كيني بوش فانتي وهما سمين فداش تفيدوت ولا شو غدينا انا مشان اكوردي واش ارثروش في غير كون كاين تاكوردي مين لا تاكوردي غيرك c'est-à-dire تاكوردي غير كلي مي كوم c'est-à-dire نكوني c'est-à dire le corps humain ربي فيه des capacités indéterminées donc il suffit d'exploiter les capacités malgré الخيوط ني اكوردينا راه ما تفد لي نوتني تسجلي بعض الشيء غير ذاكيني مي فاكت نظام كي تاكوردي ما تغلط اكتي سهيل دونك لا فلات بورث يثمسني اي فورس تقارض في ديما كتافونسي درجات مي بار كونتر ونو نغرا c'est vrai c'est-à-dire que il va atteindre un certain niveau mais à un moment il va pas avancer parce que tu maîtrises vraiment le midi la musique maoya guinée mais parce que tu fais sur les réseaux c'est pour ça qu'il y a des réseaux الزمر تحفظ وتفورم سيمانيك وتصعد راه كان ديبلوم d'ingénieur médecin تمرسنين بنا parce que tu me donnes des forums, il y a des sites inda, il y a des ingénieurs de son, ils t'expliquent vraiment même que dit ça كلش mais le premier que اكديفك يصاوب يوكن اتسينض لي دوني ما كدني تسيلينا تدوزين كان لو دوزاج عمر كان لا ريفيرب عمر كان لي باش تسكسنا مي افيك لو طون ثورا يا لي مويان سور لي ريزو
ما تكشم دون دي سيت دي انجينيور دو سون ما قد تفهمن لا سوليسيون كان ذاكيني ميموت غير دارا تتنادي ذا دوفو كل التورير كلي الا ما تروح شحال من الوقت دي فوا تعيود تكمل دارا من حتى تنكن زداتك لا سوليسيون سا لافونتاج ما يلي ذا القرايه تستغرض لا سوليسيون تنزداتك ولا غتتنادى غاد يون بير بوكو دو طون كمل ذيك ولك يا ابراهيم الشخصيه اللي مزمر كتقرب شويه الميكرو نبدا نسي العربيه داكور C'est vrai, l'instruction c'est important, mais qui n'est أين السنان كيني قبل كسمي دبر الأورديناتور في كل تام نزوث باش بضع على الريزو ديجا لاقات تسينوض لا تيرمينولوجي des mots, la synthèse vocale, il y a beaucoup de choses. Donc, on est allé chez Timen en 2007, que j'ai eu mon premier ordinateur. J'ai progressé au début, j'ai trébuché, mais après, bien sûr, que j'ai eu la chance de rencontrer pas mal de gens. J'ai rencontré notamment, alors je vais citer quand même quelqu'un qui m'a été d'un grand apport, Bouzid Hammo. Logic Pro, parce qu'on a patauger dans l'imbécilité de Microsoft. L'univers de Apple, c'était quelque chose d'extraordinaire, différent. L'univers de Apple, c'était quelque chose d'extraordinaire, différent. Et j'ai vraiment beaucoup apprécié Bouzid dans son apprentissage de Logic Pro, de connaître que ces phases cachées. Tu m'as dit, le capot, et après, donc, j'ai découvert un autre forum qui est sur WhatsApp, qui est un forum des déficients visuels. Il est universel, il y a des gens du Canada, de l'Allemagne, des Français, un peu partout. Donc, on est vrai, donc le savoir, donc, il suffit d'un aide de Ah, mais oui. Ah, oui. Oui, oui. لكن تحقق تقول ابراهيم زي ما قلت الناس قال لنا القرايه سي امبورطون سي جو دون ان اكزومبل كان يمكن تفهمن وذا ردي اسم حسن اتصل ما قدينين لا شانسون 4 4 quand on parle de la chanson 4 4 pour la majorité même c'est des chanteurs que tu le connais pour 4 4 هذا شطح alors que c'est faux mais وين يغران la musique c'est un truc à 4 temps à 4 temps اي ما صبروا لسرو c'est pas du folklore. Non. Pourtant, c'est un 4-4. Bien sûr. 4-4, ça veut dire tout simplement 4 temps à la mesure. Le 4 né, c'est le nombre de temps. Et le 4 né, il définit la vitesse, la cadence né, c'est la noire. Parce que la ronde, elle vaut 4 noirs. Si je dis 4-1, c'est-à-dire 4 rondes. Si je dis 4-2, 2 n'est la blanche. Parce que la ronde, elle vaut 2 blanches. 4-2, c'est-à-dire 4 blanches dans la mesure. Et maintenant, 4-4, il y a 4 noirs. Donc c'est bon, la حساب يبانك تزرد تصرد الميوزيك تزرد est-ce que c'est un 2-4 En fait, c'est le cyclique de la chose. Le cyclique, c'est comme la... C'est pas le ماشي le folklore, ماشي la chanson. C'est vrai, le folklore, c'est un 4-4 parce qu'il y a 4 temps à la mesure, mais pas forcément une chanson. Mais que fait les 4 temps, que fait la mesure. Que fait la mesure, et les 4 temps, la même durée. Le côté cyclique et le morceau, c'est ce qui fait, c'est ce qui constitue son groupe, le Par rapport au groupe, les temps, il y a des temps forts, il y a des temps faibles. Donc, dit le 2-4. Le premier temps, il est fort. Le deuxième, il est faible. C'est pour ça que maintenant, c'est un 2-4. Parce qu'il est composé de 2 temps. Automatiquement, on commence par un temps fort. Tous les rythmes, tous les donnent le temps fort. Et maintenant, on va la 3-4. Le premier temps toujours fort, les 2 autres nerfs diffèrent faibles. Donc je te dis souvent la valse, dum tac tac, dum tac tac, 1 2 3. Voilà. Et le 4-4, un truc qui n'a pas de temps. Qui n'a pas de temps. Ouais. Puisque nous venons de système Zouarou sur le ah ouais là, t'inquiète, je suis bien. Pardon. Ah ouais.
كي يا خير انا ماني باش تسلم بزاف زرا راه الا قاد فيريفي كان خليك تلهض هذاك فوالا قنص الوغ ولا كي يقارن الاستخبار نا تروك الوغ دي لا ميوزيك قنص لي زادليب un adlib c'est un chant libre زمرة تغنيض en fonction du feeling اما الاستخبار نعم الادليب c'est-à-dire c'est pas mesuré باش نبدا ولا في زمان قديم دونك نبدا ولا في السنة عندنا الغوص توجور السنة أثناء خمعة وند une vidéo أنا وند فكر على grille d'accord du refrain donc il va vous la publier Amine la semaine prochaine et puis après Ftard aussi les chansons vraiment les accords locaux et prochainement sur les plateformes de streaming que كنخدم cherche الماثر دير موك لي غريغ ديالو الكل comme ça on va les publier avec les textes des chansons et quelques présentations qu'elle va nous faire à Hacienda si elle veut bien et on va essayer de présenter un travail complet ندير تفهموك لي زانفورماسيون قلقاني ولا كيفان نحفظن ثوا شاكيا اما لي مسلايان اما لي زاكور اما كالك انا كويس منك نعاون باش كني زعما ابراهيم نخدم لي شونسون لا بارتيسيون اي لا غيري سوفلا لا بارتيسيون c'est magnifique super ça c'est très bien alors vraiment on dirait une anecdote قبل ندغني وسنيكي انا ضد مسلمه دي خميون شويه خلا فلت انشير وك شطح في كاس سميت مع الالبوم ني en 2017 ثيفلوكين ناغسير دي ثراني بوقت مقرا يون l'artiste ذا مقراني ساعي يسموك دي لا ميزون لا كولتور في كاس il va se reconnaître mais je vais pas dire son nom je lui ai offert un CD باش يحس ناس بس يدفكر راي سد جو pas un jour après نملل encore une autre fois اش يديني انا في الديسك ني يدفكي ذاك ني اني كتمو خلا ماد ابراهيم إذا البرينون نغض الطيب ناس هواه ناس دقيتو في ضهد الناس تي هذا الارتيست تكنيسينا موحية المهم دونك الخاطر نونك وسنني لي جور دونطون اتنبدا سكواس مي تبدا اكن كنت تبدا مي تبدا تكتني تنزورت مي سك تاكين بدلا سكان طوناليتي جيك لا غي مينور اسمي مزيت نجهد لا بنا تالي دي لي زيغو ثورا قلا نغالبي مغارنا نتغني لي غراف قيم كان لي غراف دو فاسون جيم بيان سيت طوناليتي سي مينور سيتي اون طوناليتي جام بوكو داكي كومبوزين كونسيرتو كيس نقانك الكومبوزيتور ني على خويزنا الكونسيرتو دا نا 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 نقول نحر أسني شو هذا الباساج كسنة؟ oui comment Vas-y à toi. Ouais. Vas-y à toi l'honneur. يتمكتي يخفي
يزري وين يسعسق يسقى ذي المخيوان يشبلو سنوان يندلي يلاي لخيال التايري تينيك فان ثمزي ينعى نسيرمي يزد غيالني يقول ارضي الدار وريان الخيال التايري تينيك فان ثمزي ينغى نسيرمي يصغيرني يقول ارضي الدار عينك وعدان يزرزقي وسنا وذي ديز زينفان ميدت ورا يدد قارسنا يساوي ينتد أرغو وظنوا الساعة ذيم كل وان ذي الامكان تسفوثن شندريغ زوارني لينق نسيرم لا يتسرويا ثمزي ويفوثن تهيري ويموثن يتعدى مزون ذاب حريق
وسانني جان كامل جاني وسانني جان كامل جاني وسانني سوى لا ثريد خلفن يسلا يتابع وسانني سوى لا ثريد خلفن يسلا يتابع وسانني خذ عنك خذاني وسانني خذ عنك خذاني وسانني كذ ما تيدن ربي أتنرنا تيمون ورنرجع نقركاكي وسن سعدكني هذا غين الغروب ننوذا ثم سيري نكذ ما تيدن ربي أتنرنا تيمون ورنرجع نقركاكي وسن سعدكني هذا كان الغروب زين الفراق يكوني يطيج النايالي وليترون معذور زين الفراق يكوني يطيج النايالي وليترون معذور يما راد الحزن فلي واليوم راد يمي كثير يزري ويتخدو وشنام كي تكيض كميني ما يغاضي كم يضلي نصير سوى الساقي قرسنا من الأمور وسانني شنو ثيدي وسانني جانك جاني وسانني جانك جاني وسانني سوسان عدن روحا مازال ليد اسمك ثاين سندفني يقاذي ديت سوغال تعود الخيال بواين نعشي ظلي غاسوسان عدن روحا مازال ليد اسمك ثاين سندفني يقاذي ديت سوغالا تعود الخيال بوايا نعشي ظلي أمين يتشاني قصيدا ديمي رزيق أجدي قيما لا ثيدي تالي أمين يتشاني قصيدا ديمي رزيق أجدي قيما لا ثيدي تالي هكا جيت محينا أثنى العصر مقبورا يكفى ذي مطي هكا جيت محينا العصر بواني وقورا ضمزياني الشابان وسانني وسانني
وسانني وسانني جانك جاني وسانني جانك جاني وسانني وسانني ما تصغادي تصورن موكي غادي تسفقد سكان يدي وسانني ما تصي غادي يسحزنن ما ترو غادي يكملن الزاني ما غرم ذا ينفوثن توطن الزمان محاثن شامور دقري مغورم ذا ينفوثن توطن الزمان يمحاثن شامور دقري من نور ماذا نرزفن الخيال امثيل السيوضن اكميدي اسمكتي اتصرضيني ديوضن دمم ثرزي فدن اتصرضيني ديوضن دمم ثرزي فدن في الحب يتورن كم الزمثين وسانني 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 جانك جاني وسانني جانك جاني وسانني سوى العطري خلفن يسلا يتابع وسانني سوى العطري خلفن يسلا يتابع وسانني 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 خذاني وسانني خذانك خذاني وسانني خذانك خذاني وسانني خذانك خذاني وسانني وسانني On est parti loin, on est parti que c'est là. Là, il y a une répétition. Ah, jolie répétition. Répétition. C'est parti pour une soirée frissonnante. J'espère que ça va durer. Ah, c'est pas sûr. C'est pas donné, hein. Vous avez de la chance, je veux dire, n'est-ce pas? Exact. On a Samza. Parce qu'au fait, c'est quelque chose. Vous avez de la chance, je veux dire, n'est-ce pas? Exact. On a Samza. Parce qu'au fait, c'est quelque chose de très très particulier. Et ça n'arrive pas souvent. Heureusement, pour être comme ça disponible. Parce que c'est bientôt, ce ne sera pas le cas. Donc il faut bien profiter. Qu'est-ce que j'allais dire
فاش كنت نبغى نهضر ديجا الوغ سلمى ديني وشو العود قرناس العود انا غير منو غدار ولين العود سين كيستيون ايوا شو الانسترومون كاع العود سماناس العود voilà. Est-ce qu'on la prend comme une question de la semaine? Il faut nous répondre et après donc Salim et on devait parler de la اشد هناك نبدا ولكن كنتني من نهضر ابري بوضع دوله في الزرياب في العود نهضر في العود دون بعد ومن بعد ابري نبدا ولا في الزرياب باسكو تصيق قارن العود كاع سي ان انسترومون اورينتال كان سوك اون ايتيكيت d'obscurantisme, il l'associe un peu à la médiocrité, alors que c'est un instrument absolu, tout comme c'est un instrument absolu, il a besoin de... En fait, le toucher du oud, c'est comme le toucher du violon, c'est pareil. Encore plus sensible que le violon parce que le oud, il a double corde, c'est-à-dire... les cordes doivent être ajustées, ajustées, c'est-à-dire que les mêmes cordes donnent, les deux cordes doivent donner absolument précis, voilà. تفضل نهضر في العود اين السمان العود نو كملت c'est-à-dire العود fait son appartenance زعما l'histoire un peu l'histoire du oud, voilà. دونك ستادير ما نهضر في العود دابور العود دونك سي ان انسترومون اكورد باسكو دي لي زانسترومون وقبل نهضر في الانسترومون الى ديجا انظر باللي لان ثلاثه اصناف لي زانسترومون يا لي زانسترومون لا فامي دي كورد سيتادير توت انسترومون يقلحوني دي تكن الصوت الخيوط وين من نقر لي زانسترومون اكورد تيل لا جيتار العود البيانو خاصمو تبان راه لي كورد داخلي On va de la deuxième famille, donc c'est la famille des vents, des instruments à vent. Donc tout instrument, c'est la pression d'air, tel que la flûte, le saxophone, et puis c'est dans les instruments à vent. Dernier, c'est des familles. Donc la famille des instruments, il y a des gens qui ont صوت الزوران, صوت الماس, صوت الرقاق. Et la même chose des les percussions. Donc l'oud, il y a la famille des cordes. Donc l'oud, يتوسن مليح. دونك من تاسيس ادرينا فاش اسم العود وي فازي دي معليش الوغ دونك تاسي يقعدن سماناس العود باسكو لي كورد سوا خدمنتن ستان عوديو دونك لان داير ويز دابار ليستوار دونك لي كورد خدمنتن ستان عوديو تنجمع نسمليلن بون سيرتانمون تنظن دي برودوي مثلا جن لما هو غانا محسوب بظني وكنا نستخدم الوغ سي با سا دونك العود سماناس عود باسكو تواخدم سوا صغار 100% دا صغار لو شوفالي دا صغار لا كاس دي ريزونونس دا صغار لو مونش دا صغار لي ريغلاج دا صغار سي بور سا كيسمان عود باسكو العود داير روا عرفن قرناك العود لغز عربي معناه خشب ما ديني عود كبريت عود عود كبريت قرد نظلمي قان ظلمي فظلمي العود بيسكو يتواخذ مسول صغار يركل لي سي بور سا كيسمان عود باسكو لوريجيني ناس يتواخذ مسول صغار فلا من ميك ديفلوبي دونك العود يتوسن مليح يغال محبوب بوكو بليس على شرقيا المعرفن ذي لا ريجون دو العراق اكزاكتومون دي موصل باسكو دينا دي on doit parler de Zeriab parce que quand on parle de lutte donc il قد ندير اسمه كي Zeriab Aguini donc c'est un musicien chanteur irakien c'est un kurde du Loul de Mossoul donc les années 789 et il mout وقيلا 800 les années 857 donc il crée de la famille
غير رحبا الغنى اي بي في كايز ربي مثل الموهبه كي الصوت انت دابا كان دونك كوم خاطر يسمي حقاني ماشي الزريه بالزريه باكيني طاش ونزرانا باللي كديسم بفرو حيت عايشي دينا ديال لا ريجيون كين بغداد العراق وي تلمون كفرو خاكي نكشوفها ثرو جحموم بدني غورنا كنا جحموم زرت ولا الصوت جحموم دابا كان الصوت يشبح مليح دونك زريه باكيني كيف راني دابا كان alors يحمل الغناء سيس après quand même avec le temps il a intégré la troupe de musique الاولاني اسحاق الموصلي سي سون بروفيسور ذنتس يحفظ العود ذنتس يحفظ اسرار الغناء كيتير كلي كومون شونتي لي تكنيك دو شون كوم انت ربي في كيجد الصوت يشبح مليح راس ماناس زرياب نسبه لطائر زرياب سينو اسمي سنت حقاني سي ابو حسن علي مولا المهدي العباسي دار اسمي الصغير ديال الليسي ما زندني اسمي قرني تدرت اسمي واحد تدرت فوالا دونك بور باش كان نربح شويه الوقت دونك افيك لو طون الى اسحاق الموصلي سميتي ولا يوهم دي صوتيس une fois donc il a présenté devant الخليفه هارون الرشيد ذي القصر الناس الحليفه هو يفغول ديالنا بلي ديال لا تروب اسحاق الموصلي يا شونتور ان جون يجو ليت بيان يتغني مليح صوتي انا انت تعرف صراحه اللسان يهدر سلمثول تهضر اما ديني شيخ محمد تهضر كان يدي قرص الا ريبونس سلمثول دونك ديجا ميتي ولا الخليفه هارون الرشيد ديال لا تروب بيركولي ناس داك الشيء الزرياب مثلا هضرن في السنه تغني هذاك بيركولي دونك لي بوزي لا كيسيون الناس في المعرفه الناس ديال الغناء بون جو me souviens pas la phrase exactement qui s'y répond mais je vais quand même اتديني ستادير ميسينا ما تغنيض إناس نعم يا مولاي أحسن كل ما يحسنه الناس وأكثر مما أحسنه لا يحسنونه ولا يبتخر إلا لك وإذا أذنت لي غنيتك لن تسمعه أذن لك يوهم مش ديرو بون ديكني باسكو إناس ينسنني مذانا نسنا ينس ما ينسن غنكيني والسنارة يمذان السنة ديال العود السنارة السنة دي غني والسنارة اي بي سي السنة دي سي داني زريا باش هذا النوع سي ان كوزينيير دونك يساعد دير ساتينس لا دي بارفان اينات دونك افيك لا ريبونس ني راه الناس هو تسدلو داس يوكيني يهضرنا كاكي او ديبار لا ريفوزي دو هذه لعب العود نشيخ الناس مي كوميم بينز الانسترومون سيمي كنا يوهم ديكس ابري دينا دونك اسحاق الموصلي يمي ولكني من بعد يفغوا سوا الناس دي خدم ثمار وين ديال القصور ديالنا من بعد ميم دي ثموراني يقلن تجاره منين دينا يسمى ديكس دونك الا مناسي الى بروغرامي باش هذينا اسمين دونك لو جوغو قالتينا دونك بغيتي دير الاخبار ان دي فاني ناس ما تنسى ديك ما تنفض دونك خسروا effectivement donc وين سير هذاك الخام يفاد لا تراس بليك الشمس السخام دونك يروح ديريكتور اسحاق الموصلي ناس ينث بغادي تنوض الناس يودي ديما لا تقيم دي بغداد اتمثل كوم تاي كوني لي ميليتير دينا يتوسن دونك اسحاق الموصلي لي كوني انت خدمان كتاب الاصفهاني تيقول لنا كل موشحات ني ديت كتاب داير ان اكزومبلير كان يدي غراند سكيباري دي اسمي بومباردين الامريكان العراق لو ميوزي دو بغداد دونك كتاب ثاني تروح في الداد العطاء فوالا دابري نزرق دونك يروح لسان يديروا اللي راح دارين اثر المدينه واقي كنت نهضر باش نهضر في العود في العود جدا في الاستوار كيني دونك يبدا يروح دير ولد دار القيروان تونس ابريس يفغوا السنيس يسلايس الخليفه عبد الرحمن الثاني حاكم بلاد الاندلس لوانني يني صدر حظ il a invité comme un ministre il a sa condition tu vas développer la musique de Gawarna de Nick Boulaoud donc il a développé le luth ذنتا اسيرنا la 5e corde ويغال العود باسكو العود زيك شحال يساوي كيلو براح قيل ماشي كان 5 قيل 7 مي لا بلوبار لي لوتي قاعدين هذاك 5 داير لا نوت ني لا 5e كورد ني سيرنا تينو ما كانوا لا العشيره سينو افون سيتي 4 يرناس لا 5e كورد لوت ابري يوغال خدمت دينا دونك
لي كورد يونس نتا سي ان بو سبيسيال قالناك يخدم مثل سي زرمان كيزم امشطح ما الى في تساويثني تسيت مورا لازينا يخدم يسن الخيوط سي سكي في كو الصوت يونس ديال العود ما يلعب يسمع الصوت واحد دينا ثوغال سي لوي كي افي ايمي لوت ديال لا ريجيون الكل ما ثوغال العود انا محبوب روعربن روعربن دار وين قلت كش مضام دي سوريا ما ديكينا تتصفى خاص ولا فيرا ميسان العود ديال قيت كوم ديكور ري رومينا تفضل بيانو دونك فوالا في l'histoire اذا نشتاقد يصوض العود غورنا باسكو خاطر كوم يلا ديفلوبي ديال اسبان اي لي اسبانيول سميتكش من غورنا دونك كان انستالين بوكو بلوس دي تلمسان وهران دينا دونك سميت روحان بوند لي تراد بوند داك لا كولتور مسن بوند لي ريسات مسن لبساني مسن داير لبساني يكلان ديال يتسلسون ديال المغرب ديال ناس ديال تلمسان سيد الاندلسي ودي يديروا حنا دي بون لبساني ميم لي ريسات ني دونك حفظنا الغرس ميم بون د العود وخدم لي زارتيزون دينا ديال تلمسان ارثورا لانسترومون بريفيري استخدام ديال تلمسان لي شونتور ذا العود وي بار كونتر ذا قسنطينه ذا فيولون باسكو يا توت اون هيستوار داغني باسكو ديال قسنطينه دونك يافي لي جويف اي لي جويف دونك لور انسترومون بريفيري سي الفيولون اون ري كومونسي سي دافينا لا شونتي في الفيولون دو مون بير سي بور سا كو ذي قسنطينه استخدام لو فيولون باسكو ما راه غنين سولوشن تفتيشيري باسكو ما تسالسن داكي الجان ديال الشون سي بور سا كو سولوشن دايروك ديال المالوف سي الفيولون ديال باسكو سا كومبران ودم بعد ديال السونتر سي لو موندول سي النوبه تنيك خدم زريات زريات باش مويلا في 24 نوبه مي قرات تكان ساكيني 12 نوبات تيقادني يصحفظن ديال ليكول دو لويست ديال المسان ليكول دو ليست ديال قسنطينه ليكول سونتر ديال الشرشال ليكول الراشديه سينا نديفا داير ديفلوبي المدفاع الشعبي سو موندول الحوزي السلعود المالوف سو فيولون فوالا جي في بري لو تور كاكيني باش نربح الوقت دونك جي في ان بتي ريزومي هذا نخدم يطار حتى شيخ سالم سلعود حمل اختي نخدم ما كاينش ندخل لا جيتار ولا هذيك كان المغاربه نعرض لا عاد فاش كيت زرا شنو أتسنى شد Merci pour ce cours d'histoire, cher Salim. Merci, merci. Ah ouais, c'est instructif. Quel son Ibrahim? أتوالي إلى هاكا
المحبام صدفولي تفكدا أشحال يزورا الفغي يضاق الخاطر ذا الغبام يثين الفغي يضاق الخاطر ذا الغمام يثين تفولي تفكدا شحال تيزورا حلفغي ضاق الخاطر ذا الغبام يدينا حلفغي ضاق الخاطر ذا الغبام يدينا وليودي شبان ذي الصحراء أم يطيجي الصرايا اشتقنا من ذي الشتوى ضرم الكانت يتشورا وليودي شبان ذي الصحراء أم يطيجي الصرايا اشتقنا من بالشتوى ضرم الكانت يجورا تنا يقول تقارا سم القاعة يجوجيا تسيارنا ذي المرة الورد والريحة زيدة من يدي مغين ذيك ساسا هذيك ميني يدي زارعة عين يدي مغين ذيك ساسا هذيك ميني يدي زارعة المحباب تفولي تفكدا شحال ذي زورا حلفغي ضاق الخاطر
الغبام يدينا والفغيض عقل خاطري ذا الغبام يدينا الغبام ثمحني عيفذولك مي حملان تبحر تدسم غيض دقي أذكولا ويتسوى الغبام ثمحني يفذولك مي حملة تبحر تدسم غيض دقي أذكولا ويتسوى الوردة عزيزني ثمولي ثيبان في اللاس الأحزان اشبح سمزون تخسي مثل غبضات العزيزة زون تخسي مثل غبضات العزيزة زون تخسي مثل غبضات العزيزة المحبة متوغدفو مثل غبضات عزيزة المحبة متوغدفو علي زورة والفغيضة في الخلاطين الغباء والفغيضة في الخاطري ذا الغبام يدينها والفغيضة في الخاطري ذا الغبام يدينها Je pense que le son بزاف ماشي بزاف اللون هكاك السلعة ديال الكاسك ان بو ترو نو شتي انا راه واقيلا امين tout le monde اه وي apprécie. Fais-le les chèques dîner. Je vais bien une petite saturation. Je ne sais pas, mais je suis en... C'est pour le niveau général. Attends. Karasienda, pour nous, c'est top. Top. Ah bah ça va. Ça va. Bravo. Ça va, يمكن محسوب ça va. ينعم ça va. Hélas. Merci pour ce moment magique. Ah bah merci aussi à vous. Ah bah on est bien alors. يجلز. شحال كنا نخدم ما كاش شحال كنا نلحق نولي الوقت النهار كذا 1h45. عندنا نشطة حتى 1h30. Voilà, 1h30, عندنا 15 chacun improvisé. ناس نعاود نخدم راني ندي باسكو نهضرو كاع في ثلوفة عندنا صافي غنعود اسلم تفهمز بنيك باش ننطق الخيوط ماشي د الحاجه يسهل. Ah oui, bien sûr. Donc, العود ماشي من لا جيتار. نعمل البيانو دونك فانا ندير ثسرت يضوداني. ذي العود وصار لي كاز. سيتادير لا نوت مالا تسرس لاندكس يعني باغ اكزومبل دير لو دو مثلا ولا شي تيتحك انا كي باسكو يا با دو كاز دونك سي اون فوس نوت كيلكو كومات رد تصب لا نوت ني
دونك كتولي ديسونونس. دونك داير الرار فريمون بويدي قلاب العود ويدي يفدون ماس نتسلط تاخذ لا شونسون تاونتي بيان ميم لو ريتم تير كلي مي لي نوت لا جوستاس تخاصها ميم شوز ديال اونكور الفيولون يوار مليح باسكو الفيولون راني مشطوح المونشينس اي تيلمون مشطوح ولاش لي كاز اللي غادي ليميتين ستادير لا نوت ندير خاطر ما يلي لا كاز لاندكس دير لي في ثلماس نغات بروفي كنت ديبا انا ما ديباسي لا كاز نثل فرق لا دوزيام كاز تفدير لا نوت باغ كونت دير العود هذاك الفيولون سي فريمون سونسيبل ستادير سي اون ميليمتر اي سي ا فورس بنادم هذه يلعب ا فورس يلعب المهم هذه هذه لعب لي سونوريتي جوست بيس استخدم الديابازون وتلكلي باش هذه صعود ديرو راه ينس لا نوت ني صحه خاطر ما ديرو راه ديجا لا نوت ني تي ساعه هذه لعب فوق يعني تفيقيرا كيك الدنيا يبان كي ضدني وتحسسني لي نوت دي ضدني دي تشوف لا نوت ني تفهمتي تحسس ناس سا لو دوا ايكوت ايماجينا هكا قال يحسب ندا درويش يبان سي لا فيريتي ça s'appelle le doigt qui écoute, ça écoute. ما لا سلسة نوت زراب لك خاصو السلي على زرا ام كي يخدم بيتهوفن pour composer tout ça. C'est avec ce doigt qu'il écoutait parce qu'il n'écoutait pas, il était sourd. بيتهوفن الميذ يمد يحضر يخدم لا 9 سيمفوني بدا يدلح لك ديك مزورنيس. Il était un grand compositeur et Beethoven il يقلب كل من في la structure de la musique classique parce qu'il se composait soit par rapport à la musique tellement carrément la musique donc تيرون les symphonies تيرون تت ومن بعد تخدم تبارطاجي à l'orchestre هذا اللعبان وهذا يسمح شنو دي تكوريجي par contre Beethoven ذاين يتحولفوا يقتالوا la musique romantique de Beethoven c'est pour ça que d'ailleurs tellement qu'il est sensible ça a l'oreille absolue la musique romantique de Beethoven c'est pour ça que d'ailleurs tellement qu'il est sensible ça a l'oreille absolue après c'est gazé d'ailleurs c'est comme musicien d'ailleurs il a la 9e symphonie quand il dirigeait l'orchestre تحولفوا صغار ناس Et les vibrations des instruments, les violoncelles, les tambourines, باش هذه يديريجي parce qu'il peut pas puisque يسمح سرعة ما كان يدير le temps pour battre la mesure d'ailleurs عطاش يقارن يسينا نسمي يخدم son concert là où il a présenté la 9e symphonie c'était à Londres الناس كل يوديما ça sera la chute de Beethoven كانت ديريجي وتصل لها finalement il a dirigé l'orchestre. Et on a la 9e symphonie, l'une des meilleures de ces symphonies. Symphonie, je vais te laisser avec un texte en français. Tous les jeunes de la terre veulent se donner la main, vivre et s'entraider en frères pour un plus beau lendemain. Et tout, donc, ils ont adapté le texte à la 9e symphonie. Là, nous disons d'autres textes. Et les symphonies, nous sommes ça يثني قالوا ثني مالوريزمون يخدم يتسينو سي سلام ميحو الفايز هذول الطاش زعما تضاف لي تاك شويه كنا عندنا خش تحت لا ريفيرب ثقي سميتوهاش خماوني فيرسيون لا شونسون هي اون فيرسيون كورت مي اون خما اون فيرسيون بحيث لا او ديبي سميتوهاش توراش هكي توراش فوالا vous allez voir فاهمين صراحة عاد ضربة تصنت بالك شوية C'est avec deux accords que je m'amuse à faire une petite mélodie. C'est un...
ثواش حرزك حس داك حكو في الزهري ويزداغن ولاش صبح ثام الديت ننو أقلم ثورات يري مشان المرسين غادا السفرو هباج أخباش تيكراش ننطرور نزمير نسو ننسق واسمي يطعمر أكني تياب غور تيوفي أكني بغو بنذم يعمر يموسولاش يقبي ونجاح نجاح مقام ويعمرنا شد يسولي يومي تغزي العمر منظر كان ينولي يزري ما يخصيت لوهي ولذا يزدكنت ولن لكن يبغو بنادمي توالي يتشافدي بردان عرقا اشحال دا بريدا يسني اثنوين يسوفون ماشي غبريدا يبوي يقولي غدك حاش راروفن اتوليغ اكين اكا ولا غنى الغاشا يندي سيو نفوس طفنا السبحة صويض السحنة اليمين الظلث قرض القاعة استفرى حدور يا علي اسكوك ثمير ثوكا احوص ذاقي فوص ذاكي ديغدي بالهاد دارن يتزخون سعاس المعنى نثني سقوس مذكرن ورد فيغن سيتنا فايد السناس دغ اتبارن دير كيسان بنو ثيرقان دي سقواسني قمارن سبلع كان يا زكا دي غذويذ سقارن ثمورثنا كنا تنبدل صبح مدي سفوت جوغن ذات الدين ذوات الاصل اثنية زورنتن غير الفث ناثن تفتل يقول عند غير ذفير حلقا سكراذين بذيم ينغل حثن فرحند ذات الخير فيما بانا ثنرفذن وزلغني غاس أخي المرانس ذوك لي غالا أفغنزيغ وغاري خمير أمجري وذي حمالا عمرنا الرحباس زهير سوزولي غلات صريقا وغلغ النغاس ذنا كايد السبان كل شي ولا كر الحباب أذنك يدير نكيني
مثولا مطال مثنك أتخيل واث سامحتي شيث مقحل تيفاغ لمذك ناك أرواح يقوني شيث مقحل تيفاغ لمذك ناك أرواح يقوني شيث مقحل تيفاغ لمذك ناك أرواح يقوني شيث محلت يا فاغلم ذاك ناك أرواح يقوني شيث محلت يا فاغلم ذاك ناك أرواح يقوني شيث محلت يا فاغلم ذاك ناك أرواح يقوني شيث مقحل يفاغلم ذاك ناك أرواح يقوني. Voilà, يقوني يا أرواح. Donc, تجي السلطة السلطة قل السلطة سيبص وداس جامي سلير عطاس تجديد يعني سلير لا تمام تدير شي قال مثل كينا أخي يا كيف كتاقي الترفقية هذا نحن في ناس قلي أخي Qarghaziel, cette musique me donne le mal du pays comme une blessure douce et infinie. Ah ouais, c'est une grande blessure le pays. Je vais démarrer parce que ce sera donc. Est-ce que vous êtes en train de faire ce qu'on vous a demandé, d'aller sur YouTube, de cliquer, tout ça? Non, نهضر كان. أنا أمين أشو تعشق نسمع شيء نوفا تعشق on dragne à jour alors vous n'avez qu'à écouter et ça c'est important. On ne peut pas quitter le live maintenant, on s'apprendra après.
خمث غفول أيسم الشقايا أولي ويعبى لحمول أي قفري المنطق أي فغادي فلا أي فغادي فلا يبغى ذي فلا أي فغادي الولاد ذي الدار في المحل الحفيه هكا سقوس نوري في الظلام يروالني ويزكى أرزي غشحال ذي سيلان زقور غيثي زيان المذي منو مغمكانا ندروح السيان مفغي وسنان أيثنتو الجذران أرجغي مولان تسولد القرايا Merci. Merci à vous. Merci à vous. Cheikh, il y a plein de questions par rapport à ce titre. D'ailleurs, il y a des choses le titre. Il y a des choses sur la SNC. بس نعاود أسنسل prochaine fois. نسمع ما هو نسمع ديالو Et le titre en attendant est الخيق يسمي الخيق ما كيطفي الخيق ذواقي الخيق دونك سلام دراهم نتسدافوا لنا شوية خاص ما درنا داهات شوية صافي سا باس فيت Ça passe vite. Merci de ta présence, Zrablik. Avec grand plaisir, Ibrahim. Toujours, ça a été un plaisir de se rencontrer à Madhina, Madhagini. Et مازال خير إن شاء الله عزتاتي. هنا ربي واحد يفكر بصحة. Je voulais dire, il n'est pas facile. Tu sais, François Salam, j'ai remis en question plein de notions. Par exemple, la notion de l'amitié. C'est pas évident de se faire un ami, d'avoir une richesse comme ça, un parcours de plus de 30 ans. Ça fait 35 ans, on a 36 ans, jamais une soukès de l'hadja, كل ثورة مكي قال لو نجيو كورة على حذا اللي ثور كل أكيد فرنسا يفغثنوك مدن العقل des gens qui te déçoivent comme ça اسمي الله غادي تموت خلاص ولاش الجنسية إنيف نكون إذا نقولها وكل الجنس مي تبدا هذا كاع فرنسا on fait كثار les conclusions sont encore plus je dirais pessimiste ماشي pessimiste mais c'est la réalité الغالب ولاش سوقنا malheureusement et l'amitié c'est précieux et Salem c'est un ديون مدان ما ندير بليك ذا حبيبي c'est que je suis fier je suis content parce que Zrablik c'est une valeur certaine et certaine voilà voilà ce qu'on appelle l'amitié et c'est pas évident تنمرت إبراهيم يعطيك الصحة تنمرت لك كنيس لينا ولا مشوار مازال بزاف بيان سور وكذا كاش نروحوا هذا مشوار من اللعيبه دوز ما تصلحوا ذي صام الجاقه كامش بعض الوقت يبدل لي مونتاليتي بدل تيتير كل كاع او يفن امدن ولا خلاثي فعل العقل بس خاطر في العقل وتتساوي شمك سكر كون يتميزن ربي يفكر العقل كيوا كنا نميزيس أين يظن ولا أين غيكتبن كان رانج أين غيكتبن راه نعيش دونك دي فوا هو كان تروزون نقارن غير كلي ولا كلشي فوالا بنادم لو بلوز امبورطون كو هذه دو فريديس هذه سي دوكو داري الحون هذه سي نداري غاريس في هذه يخدم يزمر هذه يخدم الخير هذه يخدم ولا قال هذه دور مذان تيقد الدنيا امان تف
يوكي فنان ويدي قوران ويدي كتبان ذا شو ذا السوين سن يوكي مذانا ذا عايشين يركوني أمزون عايشين ذا كيوث تفهميت كان كيوث تباقي تسمعنا أنه أنفهم هكا كل شيء يسهل كل شيء قاعد. يعطيك الصحة. ميرسي سلام. ميرسي à vous. نتمنى لا سيمين يلهانوك سير سنسيف ما نديرو المثيرة دونك ادنو على الغرو نزعاشو للسيربريز ريلين كريم واغاس جو سي كو سمي في كاد الديستيناسيون دونك نجي لي السيمين بروشان il va faire son انتاد نهضرو كثير d'invité aussi نهضر. Merci à Amine qui est là depuis tout à l'heure وندي تشاكوك لي فيديو pour la semaine الكل. Amine Delouizi كي عندنا جونوم extraordinaire. نتمنى عسى كاين نادي كاين يتعاني وعاثيني السلام الكل. Merci à Sienda qui est là aussi à la modération. J'espère vous avez de bonnes interactions que la modération alcool. Une très bonne semaine. Je vous embrasse et je vous dis à samedi prochain à Lilena. Merci Salim encore 1000 fois d'être ici présent. Bon voyage à Artmourt. Avec d'autres inspirations. On va faire encore une autre avec une meilleur dispositif. يقصفني voilà العود والنايا c'est tout notre esprit là on va faire une petite transe comme ça même une percussion عندنا بالك الطراره في الناي voilà avec plaisir الناي c'est important تقصفت هذا شو قبنا تقصفت نديرو تقصف وكذا افنداير تقصف وي يدير سي فوربي دي فوا كراس ستادير بون لانتيليجونس يكسع ذي ثوغاشينس يسكشم ثقصف يسكشم فنداير مي با دربوكا تهضر دربوكا باغ اكزومبل ابار اون شونسون لي ديرنيير البوم كريسينو ذا فنداير باسكو فنداير سي لانسترومون ريتميك يقبل تقبايلي تستخدم تستيلاوين سيزيك كثتا فنداير دي مدكمات ما لازمت نتزمور ما في القضان نتوكلي باسكو افيك لي بيركوني باش تنعتف ومن بعد ابري فوالا اركز دونك تغانيمت يمرني قان ذا مكسا الهزار فيك قان ذا مكسا نجرانا ثغانيمت صوتي تفاض الصوت من بعد يشارشي توجور الصوني الميثود يوفان et ça continue de se développer dans la flûte ou pas. Et c'est ça le développement humain, c'est comme ça. C'est-à-dire même يستخدم على الدربوكة mais il y a d'autres instruments. La batterie نستخدم تي pour تماتشين هذا. اسمي إبراهيم لا فلوت معليش نروح ديجا الصوت تقبيلي التمثيلات ديجا انت تيد الروح. après ça va? Nous 5 minutes pour répondre à quelques questions. Oui. En tout cas, ils veulent vous poser quelques questions. Oui, des questions à gagner. كنا نقول نسحسس عن والي كان ما يرى الصون سقسيت ان كان الشيخ الصون لها كاكيا هضر كان سلم من سهر الصون اظنك الشيخ سالم سي با بيتيتر سو لو كابل كي يمد الدماغ الميكرو مي عندنا ورك نو وي سي قلت فا ميكرو توجور سي با عندنا ميكرو بس نقص غير هذاك ما هضر كان انا قارن تري بيان باسكو دي فوا كونت اون بوج دونك دي فوا سي لو تروازيام كي وي وازي يتسنى ذاك دونك قارن سالم depuis longtemps pas de son. Ah bon? Depuis longtemps. 4 minutes. يا ضرب جو وقت يدير اش بني راه سالم عاود معليش با تعاود ستادير مدي يهضر ابراهيم دونك في لي انسترومون في ناض بلي كثاج وقت مد هضر في يدير سي فوربنا يستخدم الانسترومون ميلوديك يستخدم لا فلوت اي لانسترومون لا بيركسيون يستخدم فنداير باسكو خاطر ذي قبايليت سي لي دوز انسترومون ياكيني يقفنا نتا قبايليت لو ريتم خدمت تيلاوني لعبنا فنداير نغد ذي ثلا ما روحت داكم لعبت فنداير ميم ولا شا فنداير لعبت سوفيذون بيذون واش تسقمت لعبت مي ذي ثمغاري وين تافض توجور ذي ثدرت تصامطوث
إقلافن أن ثأفن داير ولاش تدرت ونسعى ولا الخالات لانسترومون ميلوديك دونك نغد تجواق دونك تجواق سيزيك ذا مكسا إقلافن تجواق ومن بعد تانتيغري دو لا شانسون اي لا فلوت داير لا سونوريتي دو لا فلوت قارنك وذيك خدم لا ريشيرش في لي سونوريتي كيني سي لانسترومون لو بلو بروش دو لا فوا هيومان باسكو الصوتي صاروح ينس يتمشى بين على لا باش بور ساك ما تصرض شويق لا فلوت اتشروا زعما تخدم هذا سبيكتاكل يونيكمون لا فلوت وكذا لا فوا الوغ مثلا اذا سان انسترومون ميلوديك نظن العود نقرا جيتار غادي سي لي دوز انسترومون نستخدم نكون سيزيك ديال القبائليه ثم بعد عبرك شمت لا جيتار خاص ماشي نغمي الساعه مكان يستخدم انت داني دو سورتا ديال الروح عند قبائلي شمت لي انسترومون ما لا باتري ما دربوك ما افيك لو طون دونك شمت وتيمرني درنات انا تدمي قبائليث سوفن داير ذنا لا فوا تخدم هذا ثمار يعني سا باس وي واش غادينا فوالا سو التيغوار محسوب ديال الفولكلور النار نكوني شنو محسوب نزيك كاين يقلان اسمي تكومونيكي كل هذا لي بوبل الكل بيان سور كوليوني يا دي زيشونج يا دي انتراكسيون ويتسكي ولا حاجه مثل دا تسمي شام تاكا ما تروح كنا نروح ان انسينيون ان بروف de Eurodis, Karim, la séance prochaine. Il est présent d'ailleurs, il commente ce qu'il est. Il va nous faire un aperçu sur ce qu'on appelle l'intertextualité, même assez un petit aperçu sur les langues, أمشي تمكشمتو كنبغي جالس نتركول أمشي تديفلوبي أنت أمشي تازن تاع الزدات أمشي دنو الفاثروميت ثروميت هاكي تكاد سي لاتان تاكليس الزرع نسيان مي بلان en fait c'est des évolutions il y a pas de société هكاكي statique الناس طاح هكاكي يقيم كان c'est pareil pour la musique سمي دي la musique orientale سميت شنو الفن سميت بون لا guitare la musique orientale les conservateurs, ils ne voulaient pas. Même si c'est pareil dans l'Andalou, par exemple. Ils voulaient écrire la musique, l'Andalou. Les conservateurs, qui ont appris la musique alors, ils ne voulaient pas. Ils ne voulaient pas introduire d'autres instruments. Par exemple, même la contrebasse et tout ça. Oui. Même des classiques Abraham de la musique classique à Vienne à l'époque donc nous venons donc c'est que c'est des conservateurs donc ça les instruments de وقدني الستيني دوينا كان رقيما d'ailleurs سمي كليدرمان سمي خدم la reprise c'est des pièces classiques c'est des concertos de Mozart نغد ديال la musique classique c'est le piano مش كشم de la batterie كشم دي تيركولير نو فغينا راه parce que ils ont tout fait باش même ثملوكين باسكو بور دونك اسيف درسن في الكلاسيك وكذا نذير اذينير ماكش مدد لي زانسترومون كين نو سي توجور دو كلاسيك مي كلي ديرمان يولث يبود لا توش انسترومونتال افيك اون كيتار الكتريك افيك اون باس مي ان غاردون لا بارتيسيون دو كونسيرتوني اكنيل انت اللي قاص وجد روحي et c'est ça la magie du progrès c'est-à-dire garder ses racines tout en ayant des ailes parce qu'il a قد في الفرض إلا قد إلا قد فهم وياض إلا قد حلفوا وياض وسوك حلفوني إلا الدولارينيك إلا جوينيك par quel moyen أمس لا يما إلا الصودرة سيتفهم ونا أمكي تقرا أمكي تتوقع الحظ d'ailleurs c'est ce que vous allez écouter dans une nouvelle chanson تفيرس اندونيسيا qui va bientôt sortir au Sénégal en principe à كامل donc تهضر دا في البروبليم هكي عند تمسلاك ماري هذا شني لا يسعد وقور مي باش كنا تسيبوا تصيبوا كنا كي تفهمن وفهمنا راه ما سمسا كان تقبلي même des الجزائر هكا ولا شتي مشكله كيلا ورا كيلا donc il existe alors la musique elle transcende ça d'une certaine manière. Ça veut dire la musique, ça a la magie quand même de défier les frontières.
Donc, bien sûr, les frontières géographiques à niveau, puisque c'est les vibrations, c'est les fréquences. De toute façon, quand elles sont dans l'air, les hontes, les mofantam kanist, etc. Now, on a démixé et on a trouvé les traces des. Bientôt, ils vont peut-être recueillir tout ce qui a été dit. اتصلت تخدم الانتيليجنس ارتيفيسيال. Attention, voilà. Donc, écoutez, نقصر bien. Je pense que شطو هكا ولا قراني مسوس داغان et puis بالك كون غاتروح ما تولي ما شنو نظن داغان نكون نتمنى voilà une belle fin de soirée. أو نتفكر هذه يسبت ديت الدون هكا لون habituellement. Et puis voilà, je vous embrasse et merci encore Salim une fois d'être. ثاني ميرتي نك ابراهيم ولذنك اسنين كودي. Merci encore Salim une fois d'être. ثاني ميرتي نك ابراهيم ولذنك اسنين كودي دي سمح حسن ديوالا. واش نصوض غيوك السلام ماد لي زونسيان لي زيليفين الصغار دونك سالتالمون تسمح حسن وثيكلت النظن ان شاء الله. وقلت في قيد سوال نسول. سي سير نتسدي بضنا. نجاو نتلوي بليزير. ثاني ميرتنون.